أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد أرسلنا رسلنا بالبينات. الله الله ما شاء الله. وأنزلنا معهم الكتاب والميزان ليقوم الناس بالقسط. الله. وأنزلنا الحديد فيه بأس شديد ومنافع للناس. الله الله ما شاء الله. اقرأ يا ولد. الله الله. وليعلم الله من ينصره ورسله بالغيب. الله الله. إن الله قوي عزيز. الله. ولقد أرسلنا نوحا وإبراهيم وجعلنا في ذريتهما النبوة والكتاب. الله ما شاء الله ما شاء الله. أحسنت يا ولد، زينت ما شاء الله. فمنهم مهتدي وكثير منهم فاسقون. الله الله الله. سلمنا يا رب ما شاء الله. ثم قفينا على آثارهم برسلنا وقفينا بعيسى ابن مريم. حلاوة طراوة ما شاء الله. الله. وقفينا بعيسى ابن مريم وآتيناه الإنجيل. الله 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 الله. وجعلنا في قلوب الذين اتبعوه رأفة ورحمة. الله. ورهبانية ابتدعوها
ما شاء الله زينت يا ولد ما شاء الله ما أحسن ما شاء الله ما كتبناها عليهم إلا ابتغاء رضوان الله فما رعوها حق رعايتها. أحسنت ما شاء الله أحسنت بارك الله. فآتينا الذين آمنوا منهم أجرهم وكثير منهم فاسقون. الله سلمنا يا رحمن يا سلام. فآتينا الذين آمنوا منهم أجرهم الله الله وكثير منهم فاسقون. الله يا أيها الذين آمنوا اتقوا الله وآمنوا برسوله يؤتكم كفلين من رحمته. الله ما شاء الله حلاوة. ويجعل لكم نورا تمشون به ويغفر لكم والله غفور رحيم. الله الله يا رحمن اللهم اغفر لنا ذنوبنا ما شاء الله. لئلا يعلم أهل الكتاب ألا يقدرون على شيء من فضل الله. ما شاء الله جميل ما شاء الله جميل جدا الله يبارك ما شاء الله. وأن الفضل بيد الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم. الله ما شاء الله. يا أيها الذين آمنوا اتقوا الله وآمنوا برسوله يؤتكم كفلين من رحمته. الله الله لا إله إلا الله ما شاء الله. ويجعل لكم نورا تمشون به ويغفر لكم والله غفور رحيم. الله ما شاء الله سعيكم مشكور. الله لئلا يعلم أهل الكتاب ألا يقدرون
فيه من يشاء والله ذو الفضل العظيم صدق الله العظيم ما شاء الله ما شاء الله بارك الله माशाअल्लाह। ये थे जनाब क़ारी ताहा जो आपके सामने तिलावत फरमा रहे थे और सामिईन के क़ल्ब व जिगर को मुनव्वर कर रहे थे। अल्लाह मौसूफ़ को कबूल फ़रमाएँ, आमीन या रब। सामिईन बातमकीन, अब हम फ़र राबे के आखिरी मुसाहिम हाफिज़ यासीन को इस शेर के साथ दावत देते हैं। आवाज़ कुछ ऐसी के रेशम की तरह नर, आवाज़ कुछ ऐसी के रेशम की तरह नर, दरियाओं के दिल जिससे दहल जाएं वो तूफ़ान। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम क़ुल रब्बि इम्मा तुरियन्नी मा युअदून रब्बि फला तजअलनी फिल क़ौमिज़ ज़ालिमीन व इन्ना अला अन नुरियक मा नअदुहुम लक़ादिरून इदफ़अ बिल्लती हिय अहसनु अस्सय्यिअह नहनु अअलमु बिमा यसिफून वक़ुल रब्बि अऊज़ु बिक मिन हमज़ाति श्शयातीन व अऊज़ु बिक रब्बि अन यहज़ुरून हत्ता इज़ा जाअ अहदहुमुल मौत क़ाल रब्बि रजिऊन लअल्ली अअमलु सालिहान फ़ीमा तरक्तु कल्ला इन्नहा कलिमतुन हुव क़ाइलुहा व मिन वराइहिम बरज़ख़ुन इला यौमि युबअसून فإذا نفخ في الصور فلا أنساب بينهم يومئذ ولا يتساءلون فمن ثقلت موازينه فأولئك هم المفلحون ومن خفت موازينه فأولئك الذين خسروا أنفسهم في جهنم خالدون تلفح وجوههم النار وهم فيها كالحون ألم تكن آياتي تتلى عليكم فكنتم بها تكذبون قالوا ربنا غلبت علينا شقوتنا وكنا قوما ضالين ربنا
واخسأوا فيها ولا تكلمون الله سلمنا يا إنه كان فريق من عبادي يقولون ربنا آمنا بالله يقولون ربنا آمنا فاغفر لنا وارحمنا وأنت خير الراحمين. الله صدق الله العظيم. ما شاء الله ما شاء الله، بارك الله.